ستنام سکي، منهنجو نالو مسڪان پريش ڀائي راولاڻي آهي. منهنجي شهر جو نالو گوڌرا آهي. اڄ مان هاٿي ڪيلي آکاڻي چوندم. پراڻي زماني جي ڳالهه آ، هڪ ڀيرو هڪ هاٿيء جو پير هڪ ڪيڙي مٿان اچي ويو. هڪ ننڍڙي تمام کڏريء جي ڪري ڪيڙي بچي وئي. ڪيڙي رڙ ڦاڙي چيس ٿي، مون آ ماريا، ڏسين نٿو وڃين؟ مان مري وڃان ها ته منهنجي ٻارن ٻچڙن جو ڪير ڌيان رکي ها؟ هاٿي ڪاوڙجي چيس ٿو، آهين ته تر جيتري، هلي آئين مون کي سيکارڻ. هاٿي پنهنجي سونڍ مان زور سان ته ڦوڪ ڏنائينس، ڪيڙي اڏامندي اڏامندي هاٿيء جي ڪن ۾ هلي وئي. ڪيڙي هاٿيء جي ڪن ۾ زور سان چڪ پاتائينس. هيڏو سارو هاٿي درد وچان ٽپا ڏيڻ لڳو. پٽ ۾ ليٿڙيون پائڻ لڳو. ڪيڙي ڪن مان ٻاهر اچي وئي. ڪيڙي ڌمڪي ڏئي چيس ٿي، ڏٺئي نه تماشو، مان ننڍڙي تڙ جهڙي تو جهڙي پروت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. هاڻي کان سنڀالي هلجانء، ان ڀيري ڇڏانء ٿي. وڏا چوندا آهن ڪي هاٿي پنهنجا ڪن ڏينهن رات وڃڻي وانگر هيڏانهن هوڏانهن ڪندا آهن. انهن کي خاصو ڊپ لڳندو آهي ڪي وري ڪا ڪيڙي انهن جي ڪن ۾ نه اچي وڃي. ڪڏهن به اسان کي وڏائي نه ڪرڻي کپي. ستنام ساکي.